والصلاة والسلام علی رسول اللہ اما بعد۔ سورۃ النساء کے اندر اللہ تعالیٰ نے جو گھروں کے مسائل ہیں ان کو شروع کے اندر تفصیل کے ساتھ بیان کیا ہے۔ اس میں سے ایک مسئلہ وراثت کی تقسیم کا ہے۔ اسلام نے وراثت کی تقسیم کے بڑے واضح قانون دیے ہیں۔ جو بھی قریبی رشتہ دار ہیں، بیٹا ہے، بیٹی ہے، بیوی ہے، خاوند ہے، والدین ہیں، ان سب کے حصوں کو اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر بالکل وضاحت کے ساتھ بیان کر دیا ہے کہ کس کا کیا حصہ ہے۔ لیکن یاد رکھیں کہ جب تک کوئی معاشرہ اسلام کی ہدایات کے مطابق چلتا ہے تو وہ بالکل امن اور سلامتی کے ساتھ رہتا ہے، کیونکہ یہ سارے کا سارا جو سیٹ اپ ہے نا، یہ اللہ تعالیٰ نے بنایا ہے۔ اگر اس نظام کائنات کو، اس دنیا کے اندر جو نظام معاشرہ ہے اللہ تعالیٰ کے بنائے سیٹ اپ کے مطابق چلے گا تو ہر طرح سے کوئی لڑائی جھگڑے، کوئی بدامنی نہیں ہوگی۔ لیکن جب ہم اپنی سوچ کے ساتھ اپنے گھروں کو چلاتے ہیں، قرآن کی ہدایات کو نہیں دیکھتے، اسلام کی ہدایات کو نہیں دیکھتے، اس میں ایک بات میں کہنا چاہتا ہوں، اسلام نے عورت کو مکمل حصہ دیا ہے وراثت کے اندر۔ اسلام نے کسی والد کو یہ حق نہیں دیا کہ وہ اپنی بیٹی کو جائیداد سے محروم کرے اور اس کا عذر یہ بنائے کہ میں نے اپنی بیٹی کو جہیز کے اندر اتنا سامان دے دیا ہے، اس وجہ سے وہ وراثت سے محروم کر دے۔ کسی بھائی کو اللہ تعالیٰ نے یہ رائٹ نہیں دیا کہ وہ اپنی بہن کو جائیداد سے محروم کرے، یہ سوچ رکھ کے کہ ہم نے بھائیوں نے مل کے جو جہیز کے اندر بہت زیادہ اخراجات ہم نے اس کی بہن کی شادی کے اوپر کیے ہیں۔ میں بڑی وضاحت سے یہ بات کہتا ہوں، جہیز ہو، شادی کے اوپر اخراجات ہو، لوگ پتہ نہیں اس بات کو کیوں نہیں سوچتے کہ اگر بیٹی کی شادی کے اوپر اخراجات ہوتے ہیں تو پتہ نہیں بیٹے کی شادی کے اوپر اخراجات کون کرتا ہے۔ یعنی یا تو وہ محلے دار اکٹھا کرتے ہیں یا کسی مسجد کے اندر چندے کی اپیل ہوتی ہے کہ اب بھی بیٹے کی شادی ہے، اب یہ والد صاحب خرچہ نہیں کر رہے۔ بیٹی کی شادی میں پتہ نہیں کیا خرچہ ہے جو کہ وراثت کے وقت اس کو بطور دلیل پیش کیا جاتا ہے۔ میں سارے بھائیوں سے یہ گزارش کروں گا اور خواتین بھی اس بات کو سماعت فرمائیں، جس خاتون کو اللہ تعالیٰ نے یہ حصہ دیا ہے، اب جب ہم اپنی سوچ کے ساتھ کہ ہم بھائیوں سے جائیداد نہیں لینا چاہتی کہ ہمارے بھائیوں کی جائیداد، ہمارے والد کی جائیداد ہمارے بھائیوں کے پاس رہے، جب خواتین اپنی یہ معاشرے کی ایک سوچ ہے اسی کے مطابق جیتی ہیں تو اسلام نے جو ان کو عزت اور وقار دیا ہے، عورت معاشرے میں اس سے محروم ہو جاتی ہے۔ اسلام نے عربوں کے اندر آج بھی عورت بڑی مضبوط ہے، آج بھی عورت بڑی آزاد ہے، اس وجہ سے کہ عورت کے پاس اپنا بزنس ہے، عورت کے پاس اپنی پراپرٹی ہے جو والد کی طرف سے ملی ہے۔ اگر اللہ معاف کرے عورت کے ساتھ کوئی اس طرح کا واقعہ ہو جائے طلاق کا، اس عورت کو کوئی بڑی پریشانی نہیں ہوتی، ٹھیک ہے وہ ایک وقتی پریشانی وہ ہے، لیکن ہمارے ہاں جب ایک عورت سے پوری کی پوری جائیداد واپس لی جاتی ہے، پھر اس عورت کے ساتھ جب یہ حادثہ ہوتا ہے طلاق کا والا تو کبھی وہ بھائیوں کی محتاج، کبھی وہ کس کی محتاج، پھر وہ بھائی بھی 2-3 مہینے کے بعد اپنی بہن سے جو محبت کا اظہار وہ ختم کر دیتے ہیں۔ میں صرف یہ بات کہنا چاہتا ہوں، اسلام کے مطابق اسلام نے جو حصہ دیا ہے، کوئی بندہ، یہ بات قرآن کی بڑی واضح ہے، کوئی اللہ کے رسول علیہ السلام کا فرمان بھی ہے، اگر ایک بندہ 60 سال تک 70 سال تک اللہ کی عبادت کرتا ہے لیکن آخری وقت میں اپنی جائیداد کے حوالے سے ایک غلط وصیت کر کے جاتا ہے، ایک بیٹے کے نام جائیداد لگوا دی اور باقیوں کو محروم کر دیا، فلاں بیٹا میرا نافرمان ہے اس کو جائیداد سے محروم کر دیا، میرے بھائی اسلام نے والد کو بالکل یہ حق نہیں دیا کہ بیٹا کتنا ہی نافرمان کیوں نہ ہو جائیداد سے محروم نہیں کر سکتا، یہ اسلام نے اس کو حق دیا ہے، اس کی نافرمانی اس کی سزا اللہ تعالیٰ دیں گے، یہ الگ سے ایک جرم ہے،
लेकिन आप कोई बंदा भी बेटियों को जायदाद से महरूम करके ये ना समझे कि अपने 70 साल इबादत करके वो अल्लाह को बड़ा राजी कर रहे हैं। मैं अर्ज करना चाहता हूं मेरे भाई, आप माशरे की रस्मों को ना देखें, आप ना देखें कि माशरा किस तरह चल रहा है, आप देखें कुरान पाक ने जो हिस्सा दिया है बेटी को मैंने वो देना है। और फिर आखिरी बात ये कहना चाहता हूं, कभी भी जिंदगी के अंदर अपनी जायदाद इस तरह बेटों के नाम लिखवा के और बेटियों को इस तरह जायदाद से महरूम करके जो वालिद जाता है ना, वो वालिद मैं कहता हूँ 100 हज भी कर ले, मैं कहता हूँ पूरी जिंदगी इत्काफ बैठा रहे, अल्लाह के यहाँ इस जुर्म का उसके पास कोई जवाब नहीं है कि उसने बेटी को महरूम क्यों किया है। इसलिए जो आप बेटों की तरफ क्यों झुकाव रखते हैं, बेटी आपकी नहीं है, उससे कोई मोहब्बत नहीं है, तो आप बेटी को उसका हिस्सा दें और बेटों का जो हिस्सा वो दें और इस्लाम के मुताबिक ही चले। अच्छा, ये एक सवाल है, औरतों की सफ़बंदी कैसे की जाए? औरतें नमाज में पाँव नहीं मिलाती। अच्छा, सफ़बंदी तो ये खवातीन और मर्द की कोई सफ़बंदी में फर्क नहीं है। अल्लाह के रसूल अलैहिस्सलातु वस्सलाम ने जो 6 बड़ी मशहूर किताबें हैं, बुखारी, मुस्लिम, अबू दाऊद, तिरमिज़ी, इन सारी किताबों में यह हदीस बड़ी वजाहत से है कि जब भी सफ़बंदी हो, पाँव के साथ पाँव, कंधे के साथ कंधा। और आप मेरी तरफ देखें, जब एक बंदा अपने पाँव को अपनी बॉडी से ज्यादा खोलता है, इस तरह करके खोलेगा, मैं कहता हूं कि उसके कंधे नहीं मिल सकते साथ वाले बंदे के साथ। और जब एक बंदा बिल्कुल अपने पाँव इतने क्लोज कर लेगा कि अपनी बॉडी से, उसकी बॉडी ज्यादा है, उसने पाँव कम खोले हैं, तो किसी भी तरह सफ के अंदर पाँव नहीं मिल सकते। कंधे मिल जाएंगे, पाँव नहीं मिलेंगे। तो पाँव हमेशा उतने खोले जाएं जो बॉडी के मुताबिक हैं। तो पाँव के साथ पाँव मिला के तो कंधे के साथ कंधा वैसे ही मिल जाता है। अस्सलाम। अल्लाहु अकबर। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم بعثنا من بعدهم موسى وهارون إلى فرعون وملئه بآياتنا فاستكبروا وكانوا قوما مجرمين. فلما جاءهم الحق من عندنا قالوا إن هذا لسحر مبين. قال موسى أتقولون للحق لما جاءكم أسحر هذا ولا يفلح الساحرون. قالوا أجئتنا لتلفتنا عما وجدنا عليه آباءنا وتكون لكما الكبرياء في الأرض وما نحن لكما بمؤمنين. وقال فرعون ائتوني بكل ساحر عليم. فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون. فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون. فما آمن لموسى إلا ذرية من قومه على خوف من فرعون وملئهم أن يفتنهم وإن فرعون لعال في الأرض وإنه لمن المسرفين. وقال موسى يا قوم إن كنتم آمنتم بالله
فعليه توكلوا إن كنتم مؤمنين فقالوا على الله توكلنا ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين وأوحينا إلى موسى وأخيه أن تبوأ لقومكما بمصر بيوتا واجعلوا بيوتكم قبلة وأقيموا الصلاة وبشر المؤمنين وقال موسى ربنا إنك آتيت فرعون وملأه زينة وأموالا في الحياة الدنيا ربنا ليضلوا عن سبيلك ربنا اطمس على أموالهم واشدد على قلوبهم فلا يؤمنوا حتى يروا العذاب الأليم قال قد أجيبت دعوتكما فاستقيما ولا تتبعان سبيل الذين لا يعلمون وجاوزنا ببني إسرائيل البحر فأتبعهم فرعون وجنوده بغيا وعدوا حتى إذا أدركه الغرق قال آمنت أنه لا إله إلا الذي آمنت به بنو إسرائيل وأنا من المسلمين الآن وقد عصيت قبل وكنت من المفسدين فاليوم ننجيك ببدنك لتكون لمن خلفك آية وإن كثيرا من الناس عن آياتنا لغافلون سمع الله لمن حمده بسم الله الرحمن الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ولقد بوأنا بني إسرائيل مبوأ صدق ورزقناهم من الطيبات فما اختلفوا حتى جاءهم العلم إن ربك يقضي بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون فإن كنت في شك مما أنزلنا إليك فاسأل الذين يقرؤون الكتاب من قبلك لقد جاءك الحق من ربك فلا تكونن من الممترين ولا تكونن من الذين كذبوا بآيات الله فتكون من الخاسرين
إن الذين حقت عليهم كلمة ربك لا يؤمنون ولو جاءتهم كل آية حتى يروا العذاب الأليم فلولا كانت قرية آمنت فنفعها إيمانها إلا قوم يونس لما آمنوا كشفنا عنهم عذاب الخزي في الحياة الدنيا ومتعناهم إلى حين ولو شاء ربك لآمن من في الأرض كلهم جميعا أفأنت تكره الناس حتى يكونوا مؤمنين وما كان لنفس أن تؤمن إلا بإذن الله ويجعل الرجس على الذين لا يعقلون قل انظروا ماذا في السماوات والأرض وما تغني الآيات والنذر عن قوم لا يؤمنون فهل ينتظرون إلا مثل أيام الذين خلوا من قبلهم قل فانتظروا إني معكم من المنتظرين الله سمع الله لمن حمده الله السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثم ننجي رسلنا والذين آمنوا كذلك حقا علينا ننجي المؤمنين قل يا أيها الناس إن كنتم في شك من ديني فلا أعبد الذين تعبدون من دون الله ولكن أعبد الله الذي يتوفاكم وأمرت أن أكون من المؤمنين وأن أقم وجهك للدين حنيفا ولا تكونن من المشركين
المشركين ولا تدع من دون الله ما لا ينفعك ولا يضرك فإن فعلت فإنك إذا من الظالمين وإن يمسسك الله بالشر خير فلا راد لفضله وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يردك بخير فلا راد لفضله يصيب به من يشاء من عباده وهو الغفور الرحيم قل يا أيها الناس قد جاءكم الحق من ربكم فمن اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يضل عليها وما أنا عليكم بوكيل واتبع ما يوحى إليك واصبر حتى يحكم الله وهو خير الحاكمين. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام را كتاب أحكمت آياته ثم فصلت من لدن حكيم خبير ألا تعبدوا إلا الله إنني لكم منه نذير وبشير وأن استغفروا ربكم ثم توبوا إليه يمتعكم متاعا حسنا إلى أجل مسمى ويؤت كل ذي فضل فضله وإن تولوا فإني أخاف عليكم عذاب يوم كبير إلى الله مرجعكم وهو على كل شيء قدير ألا إنهم يثنون صدورهم ليستخفوا منه ألا حين يستغشون ثيابهم يعلم ما يسرون وما يعلنون إنه عليم بذات الصدور. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين
مستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله سمع الله لمن حمده. اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا برحمتك واصرف عنا شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك فإنه لا يذل من واليت ولا يعز من عاديت تباركت ربنا وتعاليت. نستغفرك اللهم من جميع الذنوب والخطايا ونتوب إليك. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وألف بين قلوبهم وأصلح ذات بينهم وانصرهم على عدوك وعدوهم. اللهم العن الكفرة الذين يصدون عن سبيلك ويكذبون رسلك ويقاتلون أولياءك. اللهم خالف بين كلمتهم وزلزل أقدامهم وأنزل بهم بأسك الذي لا ترده عن القوم المجرمين. اللهم اغفر لنا قبل الموت وارحم لنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة. اللهم اشف كل مريض. اللهم اشف مرضانا ومرضى المسلمين يا شافي الأمراض اشف مرضانا ومرضى المسلمين يا قاضي الحاجات اقض حاجاتنا وحاجات المسلمين. اللهم اعتق رقابنا من النار ورقاب والدينا من النار. اللهم انصر إخواننا في فلسطين. اللهم انصر المسلمين في فلسطين. اللهم أعز الإسلام والمسلمين. اللهم أهلك الظالمين بالظالمين. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم تقبل دعاءنا. اللهم تقبل عبادتنا. اللهم تقبل قيامنا وصيامنا وصلاتنا وعبادتنا. وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين.